ويو. قربان قربان آ پهلوان بگٽي. اچي پهلوان مڱڻيجو اچي ميدان تي مڱڻيجو. جٺوا پهلوان صابن سريلي آ جٺا. بگٽي بچي پيو بگٽي بچي پيو مل تي بي مل تي. ڊگهيو آ پهلوان بگٽي بگٽي اٺ راند ڦسايو آ. واه ناز سنڌ واه حسيني واه مٺار واه بگٽي. انعام ڏيو پهلوان بگٽي کي. هي لائق انعام پهلوان آ. خيرپور ميرس ضلعي مان آيو آ. قدر ڪيو پهلوان بگٽي جو. ۽ پهلوان وزير گاڏهي لاء 100 روپيه انعام. ٻنهي پهلوان کي اپيل آهي ٻين اميرن کي به اپيل آهي هن ٻنهي جو قدر ڪيو وڃي. پهلوان ٻوڪ ۽ پهلوان گاڏهي جو انعام ڏيو پهلوان منٺار علي بگٽي کي بگٽي جو قدر ڪيو. هاڻي محمد بخش ٻٻر ۽ پهلوان روستماڻي مقابلو ڪندا. توهان کي پهلوان مولا بخش ٻوڪ جي پارت آ ۽ وزير گاڏهي جي چڻگ چڻگ. انعام ڏيو پهلوان کي پهلوان جو قدر ڪيو. بگٽي کي انعام ڏيو. پهلوان علي گور لاشاري کي انعام ڏيو پهلوان جو قدر ڪيو. قربان هوتي پوٽر کي انعام ڏيو پهلوان جو قدر ڪيو. هل اهو ڇا آهي؟ هل هتي الله جهڙو ماڇي هجي ها ته ٻانهيون اٿي وڃن ها. آهي پاڻ موجوده ملاکڙي ۾ اها ڪاپي ٽيشن ٿي هلي. ادا ٻي ڪاپي ٽيشن نڪري. اها نقل ڪاپي اصل ڪاپي سولنگي وٽ آ. ها. واه ڙي واه سجاد لغاري پهلوان محمد هاشم لغاري صاحب کي پهلوان سجاد لغاري ۽ پهلوان انڙ تي 500 روپيا انعام. هاڻي 1500 ٿي ويو. جاٺوا پهلوان شريف بچ چڻگ بچ مل ٿي بچ چڻگ انعام ڏيو پهلوان کي پهلوان جو قدر ڪيو. ٽنگيو آ پهلوان چڻگ ٽنگيو بيٺو آ پهلوان چڻگ هل چڻگ مل تي شريف مل تي وهڙي پٽ چڻگ وا انعام ڏيو پهلوان چڻگ کي وهڙي چڻگ وا هٿ پهتا بي مثال حسن پهلوان اسحاق مڱڻيجو. واه مڱڻيجو مڱڻيجو آ مڱڻيجو دادو جو سرمايو. انعام حاجي محمد رمضان مگي صاحب جي مهرباني پاڻ ملاکڙي ۾ موجود آ ان سان گڏ جو پيارو دوست رئيس ممتاز علي جمالي. واه واه. ادا خدا ٻنهي پهلوان انعام ڏيو پهلوان بگٽي کي ادا هاڻي ٽئين جي ليفل ۾ پهلوان امداد ملاح امداد ۽ علي گوهر لاشاري ٽئين جي ليفل ۾ پهلوان سجاد لغاري ۽ حاجي انڙ جڳوا پهلوان لغاري انڙ جا وارا لغاري بچي پيو لغاري بچي پيو جڳوا پهلوان انڙ لغاري وارو ڪيو انڙ بچي ويو وري لغاري وارو ڪيو انڙ بچي ويو ساڍو پهلوان انڙ جو گرفت جاري آ پهلوان انڙ جي ٽنگيو آ پهلوان سجاد رخسان فضا قابو آ قابو آ قابو آ قابو آ مري ويو هڻ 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 ڏيس زمرڪ زمرڪ ڏيس ته خبر پئي هڻ هڻ هڻي وٺ هڻي وٺ هڻي وٺ ملاکو خراب ٿو ڪرين ماڻهو اٿي پيا. زمرڪ ڏيس ته خبر پئي. هڻ. هل. مري ويو. مري ويو. جمعدار پير بخش لنڊ صاحب منهنجو آواز ٻڌي ته سائين سردار فقير لنڊ کان سنڌ جي ثقافت اجرڪ. خان لنڊ منهنجو آواز ٻڌي ته سائين سردار فقير کان ٽوپ ۽ اجرڪ حاصل ڪري. ريشمي ٽنڊو پوڙها ريشمي واه واه پوڙها ريشمي واه انعام ڏيو پوڙها ريشمي کي هرمندا ٽئين درجي بل تي پهلوان امداد ملاح ۽ پهلوان علي گوهر لاشاري ٽئين درجي بل واري ٻه ٻلون ۽ پهرين ٽئين جا مقابلا هلن پيا اچيو ڪبوتر کوسو ۽ حاجي علي خان جمالي. پهلوان لاشاري. وارو ڪيو لاشاري اچي اي مون کي ڏي پڇڙا هل وارو ڪيو جٺوا پهلوان ملاح گرفت جاري آ پهلوان ملاح جي لاشاري ملڻ ويو ملاح بچي ويو وري وارو ڪيو پهلوان ملاح ساڍي پهلوان ملاح جو گرفت جاري آ بول تي علي گور جٺوا پهلوان علي گور لاشاري لاشاري وري ٽنگيو آ پهلوان ملاح ٽنگيو بيٺو آ ارشاد وسائي پهلوان ملاح واه واه پهلوان امداد واه ملاح واه هي ٽئين جوڙ جو ڀلو پهلوان آ هي پهلوان گل. ۽ حاجي علي خان جمالي. انعام ڏيو پهلوان ملاح کي، ملاح جو قدر ڪيو. جمالي جا جاٺا سجاد لغاري کي انعام ڏيو. ريشمي کي وارو پيو آ ڪبوتر کوسي. جمالي جاٺو آ کوسو جترائي پيو. گرفت جاري آ. پهلوان انعام ڏيو پهلوان کي، پهلوان جو قدر ڪيو. واري ڪشتي آ پهلوان ڪبوتر کوسو ٽنگي ٻڌو آ، هٿ ڍرا ٿي ويا. جمالي جٺو گرفت جاري آ پهلوان جمالي جي، جمالي گرفت جاري آ. واري ڪشتي آ پهلوان جمالي جٺو گرفت جاري آ. بل تي گرفت جاري آ. انعام ڏيو پهلوان امداد ملاح کي، ڀلو پهلوان آ. واه واڙي پٽ ڪبوتر واه، واه کوسا واه. انعام ڏيو پهلوان ڪبوتر کوسي کي، کوسي کي انعام ڏيو. واه ڙي واه فقير ادا اچن کي هڪڙو منٽ ادا هي خاص اعلان. هاڻي بگٽي ۽ پهلوان قربان. روستم سيال پاران غلام سولنگي ۽ پهلوان اسحاق ماڻي جو مقابلو ڪندا. جوڙ ٺهي ويا. پهلوان چڙڪ، پهلوان منٺار بگٽي، پهلوان قربان، پهلوان غلام سولنگي، پهلوان مڱڻيجو. ٻڌ ٻڌوا هل ادا هاڻي ڪرل بل خدا کي مڃو ڪپڙا پايو ادا چڙ حاجي انڙ. جاٺوا پهلوان کوسي، کوسي جاٺوا. چڻڪي هيڏانهن ڪاڏي ٿو وڃي مار پوي هيڏي اڳتي اچو نه. ٻٽيو بيٺو آ بل تي، ٻٽيو بيٺو آ پهلوان گهمائي پيو کوسا، گهما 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 گهما. چڻڪي ڄڻ چاڏول تي چڙهيو ويٺو آ. اندر وهڙي پٽ چڻڪ وا، وهڙي پٽ چڻڪ وا، هي ڄڻ ڪتي گاڏڙجي پئي آ. ادا کڻوس. رئيس محي الدين ٻٻر کي لک لک مبارڪون هجن. چڻڪ چڙهي ويو ٿو پهلوان چڻڪ ٻٻر. رئيس محي الدين کي مبارڪون هجن. شريف کوسا گاجي شاهه جي زيارت ڪرين ها ته اهڙا. شريف صاحب پهلوان ادا حڪم ڪر بل ٿئي ٻڌايان ٿو. اچان هيڏانهن. حاضر. پهلوان هي 3000 جي بل واري بل آ. ها ڀلا اها بل ٽئين جوڙ جي جوڙي مان جيڪو چڙهيو ٽئين جوڙ جو بل هنن تي آ. مقابلو جاري آهي، مقابلو جاري آهي، مقابلو جاري آهي. امداد لاشاري ۽ ملاح، امداد لاشاري ۽ ملاح. 2000 روپيا انعام آهن هنن تي. هيڏا وارا پهلوان انڙ ۽ پهلوان لغاري آزاد صاحب منهنجي اڳيان آهيو مان مڃي نٿو سگهان. واه لغاري، واه سجاد، واه لغاري، انعام ڏيو پهلوان سجاد ۽ لغاري کي. اها پوء قربان ٿوري جاء مٽائي آهي، ڏسون ڇا ٿو ٿئي. ٻئي گرفت ڪندا پيا اچن. بگٽي جي گرفت ٿوري وڌيڪ آهي. قربان لنڊ باقاعده قربان هودي ٻوٽو جان محمد بگٽي باقاعده منٺار علي بگٽي چوٽي. ۽ پهلوان هوٿي ٻوٽو ٻئي خانداني پهلوان آهن، ٻئي ملهن، ٻئي نوجوان. ٻيڻ آيو آ پهلوان بگٽيء، بچي ويو پهلوان قربان، وري ٻيڻ آيو آ پهلوان بگٽيء، پاسو وري ٻيڻ آيو آ پهلوان قربان، جاجا پهلوان قربان هوٿي ٻوٽو، بگٽي جترائي پيو، بگٽي جترائي پيو، بگٽي وارو ڪوش ڪيو، بگٽي وارو ڪيو، قربان بچي ويو، تاڙي لڳي، تاڙي لڳي. پهلوان انهن جي جاء تي آهن. اکيون کولي به ڏسو. وڃ وزير. سائين قمر سائين تمام سٺي ٽيم تي پهتو جو ناميارن ٻنهي پهلوانن جو مقابلو آ. سڏندو پهلوان بگٽيء جو ها هتان مٿي وٺيو آ پهلوان هوڏي موٽي بگٽي بچي ويو سڏندو هوڏي موٽي جو ها اها ئي جاء آ. هوڏي موٽي ڪرڻ جي ڪوشش ڪئي آ بگٽي بچي پيو بگٽي مٿي وٺيو آ بگٽي مٿي لڳو هوڏي موٽو باقاعده اڄ جاء وٺيو پيو وڙهي هوڏي موٽي اڄ ٻيو رخ ڪيو آ هوڏي موٽي هل زور آزمائي شروع ٿي وئي ادا تون پري ٿي مون کان مقابلو صابر سريلا واه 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 تاڙي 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 اڄ ڪبيون ڳالهيون سڀا پوء تون کٽي يا مان کٽان. محترم حاجي محرم خان صاحب کي ٿورائتو آهيان. وارو ڪيو آ بگٽيء هوڏي ٻوٽو بچي ويو سداڍو بگٽي جو هوڏي ٻوٽو جٽرائي پيو جٽرائي پيو ۽ مقابلو جاري آ هوڏي ٻوٽو وارو ڪيو بگٽي بچي ويو سداڍو هوڏي ٻوٽي جو وري بگٽيء مٿي وٺيو هوڏي ٻوٽو بچي ويو اڄ مقابلو ٻيو آ اڄ مقابلو ٻيو آ اخرار جي ڪوشش واه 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 هوڏي ٻوٽا واه هوڏي ٻوٽا واه هوڏي ٻوٽا.